ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 6-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەدە نۇقتىلىق ئىككى ھادىسە، بىرى ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى شى جىنپىڭ بىلەن بۇ يىل كۈزدە ئۆتكۈزۈلىدىغان ئاسىيا ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىدا كۆرۈشۈشنى رەت قىلدى. چۈنكى شى جىنپىڭ ئىككى نەپەر ياپونىيەلىكنى قولغا ئالدى. ئۇنىڭغا قارىتا ھازىر سانى تېكەيچى، ۋەزىر سانى تېكەيچى ياپونىيە جۇڭگودىكى تۆت شىركەتنى تۈنۈگۈن دېدۇق، تاقىدى. تۆت شىركەتنى تاقاش بىلەن جۇڭگو ئىقتىسادىغا يېتىپ كەلگەن ئېغىر زەربىنى ھازىر شى جىنپىڭ ئۆزى بىلىدۇ دەيدىغان بۇ بىر ماۋزۇ، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان خەۋەرلەرنىڭ ھەممىسى قىسقا خەۋەرلەر. چۈنكى يازما خەۋەر دېگۈدەك بۈگۈن ماقالە قىلىپ تاللاشقا دېگۈدەك يازما خەۋەر يوق. ۋەتەنداشلار، بۈگۈن سۆزلەيدىغانلىرىمىز ئەنە شۇ، باشلايمىز ھازىر. قىسقا خەۋەرلەر. ئامېرىكا جۇڭگو پەن تېخنىكا قارىمۇ قارشىلىقى جۇڭگو كومپارتىيەسىنى ئۇزۇل كېسەل پارچىلاپ تاشلىدى. ئاخبارات يەشمىسى تور بېتى، 6-ئاينىڭ 24-كۈنى يېتىپ. يەنە بىر خەۋەر، ئىككى نەپەر سېرك توپا مۇتەخەسسىسى جۇڭگودا قولغا ئېلىندى. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشنى رەت قىلدى. ياپونىيە شىركەتلىرى بىلەن بىرلىشىپ جۇڭگوغا قارشى سېرك توپا ئۇرۇشى باشلىدى. سانى تېكەيچى، ۋەزىر سانى تېكەيچى ياپونىيەنىڭ شىركەتلىرى بىلەن بىرلىشىپ جۇڭگوغا قارشى سېرك توپا ئۇرۇشى قوزغىدى. ھالقىلىق پەيتلەر، 6-ئاينىڭ 24-كۈنى يېتىپ. يەنە بىر خەۋەر، موسكۋا ھۇجۇمغا ئۇچرىدى. كرېمل سارىيىغا 15 كىلومېتىر نېرىراقتا راكېتا چۈشتى، پارتلىدى. ئۇكرائىنا FP-1 ئادەمسىز ئايروپىلانى بىلەن رۇسىيە ھاۋا مۇداپىئە تورىنى بۆسۈپ ئۆتۈپ، كرېمل سارىيىغا 15 كىلومېتىر يېقىنلاپ كەلدى. ھەربىي ئىشلار بۇرجىكى تور بېتى، 6-ئاينىڭ 24-كۈنى يېتىپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. ھىندىستان جۇڭگو قول بېرىشتى. شى جىنپىڭ 5 يىل سەۋر قىلىپ، ئاخىرى بۇ كۈننى كۈتۈپ ئالدى. ئەسلى ماۋزۇ، تۈنۈگۈن جۇڭگو ھىندىستان بىز رىقابەتچى ئەمەس، بەلكى شېرىك دەپ ئېلان قىلدى. لاۋچا دۇنيا توغرىسى تور بېتى. دۇنيا توغرىسى تور بېتى، 6-ئاينىڭ 24-كۈنى يېتىپ. 2024-يىلى ئامېرىكا دۆلەت مەجلىسى ۋەكىللەر ئۆمىكىنىڭ 6-ئاينىڭ 18-كۈنى، 19-كۈنى يېڭى دېھلىنى ۋە تىبەتنىڭ داھىيسى دالاي لاما ئولتۇراقلاشقان دارامسالانى زىيارەت قىلدى، ۋەتەنداش. قايتىپ كېلىپ، بۇ ۋەكىللەر ئۆمىكى 7-ئاينىڭ 12-كۈنى 2024-يىلى تىبەت ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق مىللەت دېگەن قانۇنغا سابىق پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويدى، ۋەتەنداش. باشلىنىش شۇنداق بولىدۇ. بۇ يىل سىلەرگە بىز مۇشۇ ئارىلىقتا ۋۇتەيشەن تېغىنى ھازىر جۇڭگونىڭ قوراللىق قىسىملىرى مۇھاپىزەت قىلىۋاتىدۇ. قارىماققا، ۋۇتەيشەن تېغى ئەتراپى بىر ھەربىي گازارمىغا ئايلاندى، دەپ خەۋەر يەتكۈزگەن ئىدۇق. چىسلا كۈنى ئېسىمدە قالماپتۇ، كەچۈرۈڭلار. يېقىندا ئاڭلاتتۇق سىلەرگە. ئەمدىلىكتە مەن ئويلايمەن، ۋەتەندىشىم، ھىندىستان بىلەن جۇڭگو مۇناسىۋىتىنى ياخشىلايدىغان ۋاقىت يېتىپ كەلدى. چوقۇم ياخشىلايدۇ. ھىندىستان دارامسالادا تىبەت دالاي لاما سەرگەردانلىرى پائالىيەت قىلىۋاتىدۇ. ئۇلارنىڭمۇ ۋەتەنگە قايتىدىغان ۋاقتى توشتى، ۋەتەنداشلار. ۋەتەنداش ئۇيغۇرلىرىم، ئۇلار ۋەتەنگە قايتىدۇ. شۇڭا تۈنۈگۈن مەن سىلەرگە خەۋەر قىلغاندا سۆزلىيەلمىگەن، سۆزلىمىگەن ئىدىم. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ ئالدىراپ تېنەپ ھىندىستاننى زىيارەت قىلىشى ناھايىتى مۇرەككەپ سىياسەت ئارقا كۆرۈنۈشىگە ئىگە، ۋەتەنداش. بۈگۈن 5 يىلدىن كېيىنكى بىرىنچى كۈنىدە ھازىر جۇڭگو ھۆكۈمىتى بىلەن ھىندىستان ھۆكۈمىتى چىرايلىق بايانات ئېلان قىلىپتۇ، بىز رىقابەتچى ئەمەس، بەلكى ھەمكارلاشقۇچىلارمىز. ئەلۋەتتە شۇنداق. ھەمكارلىشىپ مەسىلە ھەل قىلغۇچى دۆلەتلەر. بۈگۈن شۇنداق بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. جۇڭگو كومپارتىيەسى ھەم شۇنداق بولۇشىنى ئۈمىد قىلىمىز. ھىندىستان مودى ھۆكۈمىتىنىڭ. بۇ توغرىدىكى تەھلىلىمىز ئاشۇ يەردە كەتتى، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر. رۇسىيە ئۇكرائىنا ۋەزىيىتىدە زور ئۆزگىرىش ھاسىل بولدى. رۇسىيە ئارمىيىسىنىڭ ئومۇرتقىسى ئۇكرائىنا ئادەمسىز ئايروپىلانلىرى ئارقىلىق ئوشتۇۋېتىلدى. رۇسىيە ئارمىيىسىنىڭ ئومۇرتقىسى ئۇكرائىنا ئادەمسىز ئايروپىلانلىرى ئارقىلىق ئوشتۇۋېتىلدى، ئوشتۇۋەتتى. رۇسىيە ئۇرۇشقا قانچە زامان بەرداشلىق بېرەلەيدۇ؟ جاۋ جۇڭ بۇرجىكى. تور بېتى، 6-ئاينىڭ 24-كۈنى. بۇ كىم؟ جاۋ جۇڭ تور بېتى. جاڭ جاۋجۇڭ دەپ مەن سىلەرگە تونۇشتۇردۇم. ھەربىي سەپتىن قايتقان گېنېرال ئادەم، بۇ ئادەمنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان گەپنىڭ ئۆزى جۇڭگو ھۆكۈمەت تەرەپنىڭ دېسىڭىز بولىدۇ. سەن بۈگۈن قايسى شەكىلدە، قانداق ئەھۋال ئاستىدا رۇسىيە ئارمىيىسىنىڭ ئومۇرتقىسىنىڭ سۇندۇرۇلغانلىقىنى، ئۇكرائىنا ئادەمسىز ئايروپىلانلىرى ئارقىلىق رۇسىيە ئارمىيىسىنىڭ ئومۇرتقىسى سۇندۇرۇۋەتتى دېگەن مۇشۇ گەپنى دادىل ئېغىزغا ئالالىغان بولساڭ، جاڭ جاۋجۇڭ گېنېرال. دېمەك، بۇ يەردە ئىش بار. نېمە ئىش بار؟ رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى لاتقا. دېڭىز بويىغا سۈزۈلۈپ قالىدىغان لاتقىغا ئايلاندى، تۈگەشتى دېگەن گەپ. نېمە ئۈچۈن تۈگەشتى؟ بۇنىڭ ئىچىدە نۇرغۇن ئىچكى سىرلار بولۇشى مۇمكىن. شۇ تۈگەشكەنلىكى ئۈچۈن بۈگۈن گېنېرال جاڭ مۇشۇنداق سۆز ئىبارىلەرنى ئىشلىتىپ، رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىگە مۇئامىلە قىلدى. يەنى بۈگۈن مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى ئاياغلاشتى دېگەن گەپ، ۋەتەنداش. مانا بۇنداق ئىشنى ئالقىشلايمىز، ۋەتەنداشلار. يەنە بىر خەۋەر، جۇڭگونىڭ پېشقەدەملىرىدىن ئۆچ ئالغانلىقى توغرىسىدا خەۋەرلەر تارقاتتى. ھازىر بۇ جۇڭنەنخەيدە ھاكىمىيەت ئورگانلىرىدا بولۇۋاتقان، ئۆتكەندە نېمە دېگەنتۇق؟ پېشقەدەملەر ئوتتۇرىغا ئالدى، پېشقەدەملەر ئۇنداق قىلدى، شى جىنپىڭنى مۇنداق قىلدى، شى جىنپىڭنى دېگەن ئىدۇق. ئەمدى ھازىر بۇنى ئۆچ ئالدى دېگەندە شى جىنپىڭ ئۇلاردىن ئۆچ ئالدىمۇ ياكى قايسى كۈچ؟ قانداق كۈچ ئۆچ ئالدى بىلگىلى بولمايدۇ. ئىشقىلىپ، جۇڭنەنخەينىڭ ئىچكى قىسمىدا بولۇۋاتقان ئىشلار. پېشقەدەملەردىن ئۆچ ئالغانلىقى توغرىسىدا خەۋەر تارقالدى. جۇڭگو پۇقرالىرى خۇاڭ چىڭگېننى كۆيدۈردى. بۇ پادىشاھنىڭ قەدىمىي خاتىرىلەش سارىيىمۇ قانداق، شۇنداق دېگەن مەنىدىمۇ كېلەمدۇ قانداق، مەن خاتا تەرجىمە قىلىۋالدىم نېمە؟ كۆيدۈردى دەيدۇ، شۇنداق بىر بىناغا ئوت قويۇپ بېرىپتۇ جۇڭگو پۇقرالىرى. زېلېنسكىي يادرو قوراللىرى ئىشلىتىشى مۇمكىنمۇ؟ بۇ بىر تەخمىن سوئالى ئىكەن، تەخمىن سوئال، ۋەتەنداش. ئەسلى خەۋەر، تەيۋەننى ئايلىنىپ يۈرۈش ئاپەت تېرىدى. جۇڭگونىڭ دېڭىز ئارمىيىسى ئايروپىلانلىرى ھازىر تەيۋەننى ئايلىنىپ يۈرەتتى، بولۇپمۇ تەيۋەننىڭ شەرقىدە. تەيۋەننىڭ شەرقىدە بىر ئىش تېرىيدىغاندەك، مۇشۇنداق ئەلپەزدە ئايلىنىپ يۈرگەن ئىدى. دەل شۇنداق پايتتا ئەنگلىيە، فرانسىيە، گېرمانىيە قاتارلىق دۆلەتلەر بېيجىڭگە قاتتىق ئاگاھلاندۇرۇش بەردى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى جۇڭگونىڭ زور خاتالىق ئۆتكۈزدى. موسكۋا ئۇكرائىنانى پىلانغا ئالدى. ئۈمىد ساداسى، 6-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. رۇسىيە ئارمىيەسى پۇت تىرەپ تۇرالمىدى. ۋلادىمىر پۇتىن بېلارۇسىيەنى ئۇرۇشقا قاتناش دېدى ۋە زورلىدى. بېلارۇسىيە ناتونىڭ ئالدىنقى سېپىدە تۇرۇپ قالىدۇ. ئەگەر ئۇرۇشقا قاتناشسا، بېلارۇسىيە ناتونىڭ ئالدىنقى سېپىدە تۇرۇپ قالىدۇ. بىۋاسىتە ئاخبارات، 6-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ پۈتۈنلەي ئېلىشىپ قالدى بولغاي. جىددىي خەۋەر، باش تېتوندا. رۇڭيەننىڭ نەزەرى، 6-ئاينىڭ 25-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئالەم ئۆزگىرىدۇ. پۈتۈن يەر شارى بويىچە مۇستەبىتلەر قارا كۆچكەندەك تەختتىن چۈشىدۇ. شى جىنپىڭ ھەم شۇنداق. چاۋشيەن ئارمىيەسى ئىچىدە ھەربىي داۋالغۇش يۈز بەردى. چاۋشيەن ئارمىيەسى ئىچىدە ھەربىي ئىشلار بويىچە داۋالغۇش يۈز بەردى. شاۋدۇ مالىيەسى، 6-ئاينىڭ 25-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئىران ئامېرىكىغا كاپالەت بەردى. ھورمۇز بوغۇزىدىن ئۆتىدىغان كېمە پاراخوتلاردىن قاتناش پۇلى ئالمايدىغان بولدى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 6-ئاينىڭ 24-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئىران ئامېرىكا تەرەپكە ئۇقتۇرۇش قىلدى. ھورمۇز بوغۇزىدىن ئۆتىدىغان كېمە پاراخوتلاردىن قاتناش ھەققى ئالمايدىغان بولدى. بۇ بوغۇز دۇنيانى 20% خام نېفىت ۋە تەبىئىي گاز بىلەن تەمىنلەيدىغان قاتناش تۈگۈنى ئىدى. يەنە بىر خەۋەر. ئامېرىكا جۇڭگو كېمە پاراخوتلىرىنىڭ، يا، بىر خەۋەر كەچكۈسى. ئايرىمىكەن ماۋۇ جۇمۇ. ئامېرىكا جۇڭگو كېمە پاراخوتلىرىنىڭ تەيۋەننىڭ شەرقىي دېڭىز يۈزىدە سودا پاراخوتلىرىغا پاراكەندىچىلىك سالغانلىقىغا دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈرۈپ، جۇڭگونىڭ بۇ ھەرىكىتىنىڭ شۇ يەرنىڭ مۇقىملىقىنى بۇزغانلىقىنى تەنقىد قىلدى. ئامېرىكا ئاۋازى، 6-ئاينىڭ 25-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. 39 سېكۇنتتا 100 مىڭ كىشىنى يۇتۇپ كېتەلەيدۇ. جۇڭگو كومپارتىيەسى 500 ئائىلىنى ئاختۇرۇشقا باشلىدى. سودىگەرلەر خىيانەتچىلەر بولسا كېرەك، 500 ئائىلىنى ئاختۇرۇشقا باشلىدى. شى جىنپىڭ بېيجىڭنى قامال قىلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سايلامنى توختاتتى. رۇسىيەدە سايلام يېتىپ كەلدىما؟ سايلامنى توختاتتى. ئۈمىد ساداسى، 6-ئاينىڭ 25-كۈنى، يۇتۇب. جۇڭگو ئىقتىسادى گۇمران بولدى. جۇڭگو كېلەر ئەۋلادىنى يوقىتىشقا باشلىدى. جۇڭگو ياشلىرى توي قىلمايدۇ، پەرزەنت كۆرمەيدۇ. مۇقىملاشتى. ئۆيمۇ سېتىپ ئالمايدۇ، ماشىنا سېتىپمۇ ئالمايدۇ. مۇقىملاشتى. جۇڭگوغا يوشۇرۇن نەزەر، تور بېتى، 6-ئاينىڭ 25-كۈنى. بۇ جۇڭگودىكى ئۇيغۇر، جۇڭگودىكى خىتاي ياشلىرىنىڭكى ئەلپازى، ھازىرقى تەرەددۇتى. ئەمدى بۇ پۈتۈن مەملىكەت شۇنداق بولغان بولسا، ئۇيغۇرلارغىمۇ شۇنداق تەسىر كۆرسەتتىمۇ قانداق؟ خۇدا ساقلىسۇن. ئۇيغۇر، ئەلۋەتتە، ئۇنى خۇدا ساقلىسۇن. ھازىر خىتاي جەمئىيىتىدە توي قىلماسلىق، ئۆي-ماكان تۇتماسلىق. بۇنىڭ بىلەن ئۆتكەندە بىز نېمە دېگەنتۇق ۋەتەنداشلارغا؟ AI، يېقىن تېخنىكا. ھازىر جۇڭگونىڭ بىر مەخپىيەتلىكىنى ئاشكارىلىدى. مەسىلەن، جۇڭگودا 200 مىليون نوپۇس ئازلاپ كەتتى دېدى. بۇ نوپۇسنىڭ قايسى تەرەپتىن كېلىپ ئازلاپ كەتكەنلىكى، ئۇ ئىككىنچى گەپ. جۇڭگودا بۇ ئازلاپ كەتكەن نوپۇس توغرىسىدا سىلەرگە ئېسىڭلاردا بولسا، بىز لى مۇياڭ، ئوبزورچى لى مۇياڭنىڭ خەۋىرىنى ئاڭلاتقان ۋاقتى لى مۇياڭ ئۆزى تەرەپ-تەرەپتىن پاكىتلارنى توپلاپ، جۇڭگو نوپۇسىنىڭ 320 مىليونغا كېلىپ توختىغانلىقىنى ياكى شۇنداق ئاشكارا بولغانلىقىنى ئېلان قىلغان ئىدى، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى ئۇنىڭ قوشۇپ 200 مىليون ئازايدى دېگەن بولسا، AI ۋاقتىدا خىتاينىڭ نوپۇسى، قېلىپ قالغان نوپۇسى 120 مىليون بولىدۇ، ۋەتەنداشلار. شۇنداقتا تەبىئەت ۋە خۇدا بۇ ئاپەتنى ئۆز لايىقىدا جازالىغان بولىدۇ، ۋەتەندىشىم. دۇنياۋى ئاپەت، خىتاي بۇ ئاپەتنى خۇدا ئۆز لايىقىدا جازالىغان بولىدۇ. بۈگۈن ئەمدى يۇقىرى خەۋەر ئانداق ئاشۇ شەكىلگە يېتىپ كەلدى. يەنە بىر خەۋەر، رۇسىيە جىددىيلەشتى. رۇسىيە جىددىيلەشتى. سەۋەبى، رۇسىيە ئۇكرائىنانىڭ ئادەمسىز ئايروپىلانى ئارقىلىق بومبىلاندى. رۇسىيە ئوت دېڭىزىغا ئايلاندى. پايتەخت موسكۋادىن كىشىلەر قېچىشقا باشلىدى. ھاسا تاياق تېيىلىپ مېڭىۋاتقان كىشىلەرمۇ ئالدىنقى سەپكە ئەسكەر بولۇپ بېرىشقا مەجبۇرلاندى. رۇسىيەدە ھاسا تاياق تېيىلىپ مېڭىۋاتقان كىشىلەرمۇ ئەسكەر بولۇپ ئالدىنقى سەپكە بېرىشقا زورلاندى، مەجبۇرلاندى. ھەل قىلغۇچ پەيتلەر تور بېتى، تەيۋەننىڭ 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. ياۋروپا ئوت كۈچىنى قويۇپ بەردى. ئۇكرائىنا ئېلىشقا تېگىشلىك نەرسىلەرنى قولغا كەلتۈردى. ئەسلى ماۋزۇ: ئۇكرائىنا، بىر ئاڭلاپ تۇرۇڭلار، بۇ خەت خىتايچىسى، ئەسلى ئىسمىنى يازماپتۇ ئىنگلىزچە. ئۇكرائىنا لەنمۇشتەين يىغىنىدىن كېيىن، گېرمانىيەدىكى بىر ئورۇن بولسا كېرەك، لەنمۇشتەين يىغىنىدىن كېيىن ھاۋا مۇداپىئە راكېتاسىغا ئېرىشتى ئۇكرائىنا. شۇنداقلا F-16، يەنە 150 مىڭ دانە ئادەمسىز ئايروپىلانغا ئېرىشتى ھەمدە زور مىقداردا چارلىغۇچى راكېتالارغا ئېرىشتى. ھەربىي قوراللار بۇرجىكى تور بېتى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. دېمەك، ئەگەر ئۇكرائىنا مۇشۇ قوراللارغا، مۇشۇ كۈچكە ئېرىشكەن بولسا، دېمەك، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تەقدىرى، كرېمل سارىيىنىڭ تەقدىرى بۈگۈن ئەتىنىڭ ئىچىدىكى گەپ بولۇپ قالىدۇ ۋەتەندە. ھازىر ئۇرۇش مەيدانىدىكى تەشەببۇسكارلىق ئۇكرائىنانىڭ قولىغا ئۆتتى. قاچاندىن باشلاپ؟ ئارىلىق دېدۇقمۇ؟ قىرىمىيە كۆۋرۈكى پارتلىتىلدى دېدۇق. قىرىمىيە كۆۋرۈكى ئۈزۈپ تاشلانغاندىن كېيىن، ئۇرۇشنىڭ تەشەببۇسكارلىق ھوقۇقى ئۇكرائىنانىڭ قولىغا ئۆتتى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. رۇسىيە ئاشكارىلىدى. ئاشكارا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىندىن ۋاز كەچتى. يەنى بېلارۇسىيە ئاشكارىلىدى. ئاشكارا ھالدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىندىن ۋاز كەچتى. ئۈمىد ساداسى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. رۇسىيەدە ئۇپراش ئۇرۇشى ئاخىرقى چەككە يېتىپ كەلدى. كرېمل سارىيى ھايات-ماماتلىق تاللاشقا دۇچ كەلدى. ئەسلى ماۋزۇ: جاڭ جاۋجۇڭ. كۆردىڭىزمۇ، يۇقىرىدا جاڭ جاۋجۇڭ نېمە دېگەنتى؟ بۇ يەنە جاڭ جاۋجۇڭ شۇنى دەۋاتىدۇ. رۇسىيە ئۇكرائىنادا ھۇجۇم قىلىش كۈچىدىن قالدى. دېمەك، رۇسىيەنىڭ تەتۈر تەرىپى ئەمەس، ھەقىقىي تەرىپىنى، مەغلۇپ بولغان ھەقىقىي تەرەپنى مەغلۇپ بولدى دېگەن شەكىلدە جاڭ جاۋجۇڭ، جۇڭگونىڭ گېنېرالى جاڭ ئېتىراپ قىلىۋاتىدۇ. بىز بۇنىڭ سەۋەبىنى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىگە تەھلىل قىلغان ئىدۇق باشتا. بۇمۇ شۇنىڭ ئىچىدە، ۋەتەن. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن چېكىنىدىغان يول قالدىمۇ؟ ئۇرۇش ۋەزىيىتى تور بېتى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. زور ۋەقە يۈز بەردى، يەنە بىر خەۋەر. جۇڭگو بانكىلىرى يېقىندا گۇمران بولىدۇ. تەگلىك تۇيۇقسىز ئاشكارا بولدى. ماركو روبىيو تەيۋەن مۇستەقىللىقىنى قوللىدى. ئەسلى ماۋزۇ: تەيۋەن ئۇزۇل-كېسىل مۇستەقىل بولىدۇ. تەگلىكنى ئاشكارىلىدى. جۇڭگو كومپارتىيەسى ھالىدىن كەتتى. شاۋلىن مالىيەسى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ، 5 مىنۇت ئىلگىرى. بۇ 5 مىنۇت ئىلگىرى، 10 مىنۇت ئىلگىرى دەپ قىلىۋاتقىنىمىز، ۋەتەندە خەۋەرنىڭ يېڭىلىقى جۇما سىلەرگە يەتكۈزۈۋاتقان. خەۋەرنىڭ يېڭىلىقى. 6-ئاينىڭ 25-ى، 24-ى دەپ بولۇپ، يەنە 5 مىنۇت ئىلگىرى، 10 مىنۇت ئىلگىرى دېگىنىمىز خەۋەرنىڭ ئورىگىناللىقى مەسىلىسى، يېڭى ئورىگىناللىقى مەسىلىسى. ئەكسىچە، بۇ ئوردىغا قىستاپ كەلدى. سابىق پارلامېنت باشلىقى نەنسى پېلوسى خەن گويى بىلەن كۆرۈشتى. بۇ يەردە ئوردىغا قىستاپ كەلدى دېگەن گەپ تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتى، تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتىدىن ئىبارەت مۇشۇ مۇناسىۋەتنىڭ ئۆزىنى بىر ئوردا دېسىڭىز، شۇ ئوردىغا قىستاپ كەلدى. خەن گويى، خەن گويۈ، تەيۋەندە قانۇن چىقىرىش پالاتاسىنىڭ باشلىقى. ئوردىغا قىستاپ كەلدى. شۇنىڭ بىلەن نەنسى پېلوسى خەن گويى بىلەن كۆرۈشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى پىرېزىدېنت لەي چىڭدېنىڭ، يەنى تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشىنى ئۈمىد قىلدى. ئامېرىكىنىڭ تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشى توختاپ قالمايدۇ. پۇلغا قارايدىغان يىللار 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. دېمەك، تەيۋەن توغرىسىدا ئىككى تور بېتى، تەيۋەننىڭ ھەل قىلغۇچ پەيتلەر، ئەمدى پۇلغا قارايدىغان يىللار ئىككىسى دەل جايىدا مۇشۇنداق خەۋەرلەرنى تارقاتتى بۈگۈن ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ھازىر. پۈتۈن دۇنيا ئوڭچىلار ئوڭچىللىق باش كۆتەردى. پۈتۈن دۇنيادا ئوڭچىلار ۋە ئوڭچىللىق باش كۆتەردى. يەر شارى ئارخىپخانىسى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئىپادە بىلدۈرمىسە جىنايەتچى بولىدۇ. جۇڭگو كومپارتىيەسى 7-ئاينىڭ 1-كۈنىگە توغرىلاپ ئىككى خىلتاق قۇردى. سەن بەلكى قولغا ئېلىنىشىڭ مۇمكىن. جۇڭگو كومپارتىيەسى ياۋۇز قانۇن ئارقىلىق نېرى دۇنيانى نېرى تۇر دەپ دۇنياغا قىستاپ كەلدى. دۆلەت ھالقىغان باستۇرۇشنى تۈزۈملەشتۈرمەكچى بولدى. تەيۋەن ۋە پۈتۈن يەر شارىدىكى خوڭكوڭلۇقلار، جۇڭگولۇقلار قانداق قىلىشى كېرەك؟ ئاخبارات يەشمىسى تور بېتى، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ ۋەزىر سانى تېكەيچىنى تېپىپ ئەتمەكچى بولغان ئىدى. لېكىن سانى تېكەيچى ياپونىيە ۋەزىرى تەمىنلەش لىنىيەسىنى ئۈزۈپ تاشلاپ، ھېسابتا جۇڭگو ھۆكۈمىتىگە ئەجەللىك زەربە بەردى. ھالقىلىق پەيتلەر، 6-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. بۇ ھەم تەيۋەن، جۇڭگو، ئامېرىكا مۇناسىۋىتى، بۈگۈنكى سۆزلىگەنلىرىمىز، ھەم دۇنيانىڭ ۋەزىيىتى، ھەم ھازىر ئېغىرلاپ كېلىۋاتقان رۇسىيە فېدېراتسىيىسى، كرېمل سارىيىنىڭ ۋەزىيىتى، ۋەتەنداش. يەنى ئۆتكەن دېگەن گېپىمىزنى بىر تەكرارلايلى. جۇڭگو كومپارتىيەسى بىلەن رۇسىيە، بۈگۈنكى فېدېراتسىيە رۇسىيە ئوخشاشلا بىر كۈندە ھالاك بولامدۇ، گۇمران بولامدۇ دېگەن سوئالىمىزنى يەنە تەكرارلايمىز، ۋەتەنداشلار. كۈچ ۋە قۇۋۋەت ئاتا قىل پىرېزىدېنت دونالد ترامپقا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپقا ئاللا كۈچ ئاتا قىل.